ሓደ ግዜ ሓደ ድጽሓፍናዮ ወይ ድሰርሕናዮ ዶክመንት ሴቭ ከይገበርናዮ ማለት ሰሪሕናዮ ግን ንኻልእ ግዜ ኣይገድሰናኒ ወይ ኣየድልየናን እዩ ብምባል ሴቭ ከይገበርና ንዓጽሞ ድሓር ንጠዓሰሉ ኩነታት ይፍጠር እዩ። ኣብ ንጠዓሰሉ እዋናት ከመይ ጌርና ኢና ነቲ ሴቭ ዘይገበርናዮ ዶክመንት ክንረኽቦ ንኽእል ዝብል ኣርእስቲ እዩ ናይ ሎሚ ትምህርትና። ሕጂ ኣብዛ ቪድዮ እዚኣ እንታይ ተቐንዲ ዘምጻእትና ነጥብ እንታይ እዚ ማይክሮሶፍት ወርድ እንታይ እዩ ዝገብር ዋላ እቲ ዶክመንትካ ሴቭ ኣይትግበሮ ኣብ ውሽጢ 7 መዓልቲ ደጊምካ እንድሕር ክትረኽቦ ደሊኻ ባዕሉ ኣብ ቴምፖራሪሊ ኣቐሚጥልካ ይጸኒሕ ማለት እዩ። እዚኣ ሕጂ ክንፈልጣ ክንክእል ኣለና። ንኣብነት ረእይዋ ሕጂ እዚኣ ሓንቲ ዶክመንት ጽሒፈ ኣለኹ ኣነ እዚኣ ኣይተድልየንን እያ ኢለ ኣብዚ ክሎዝ ገይረ ኣለኹ ንበል። ሕጂ ክሎዝ ክገብራ ከለኹ ብዚ ሓተን ኣሎ want to save your changes to document 1 if you click do not save a recent copy of this file will be temporarily available ብለና ኣሎ። እዚኣ ሕጂ ኣገዳሲት እያ ክንፈልጣ ዘለና። እዛ recently ዝጻሕፍናያ ዶክመንት እቲ ናታ ኮፒሲ ብግዚያዊ ማለት እዩ ብግዚያዊ ኣቐሚጥናልካ ክንጸንሕ ኢና ኢንኬዝ እንድሕር ደሊኻያ እዮም ዝብሉ ዘለዉ እንድሕር ደኣ do not save ኢልካ ጻይጥካ እንድሕር ደኣ ክትዕቅባ ዘይደሊኻሲ ኢንኬዝ ንሕና ዓቂብናልካ ክንጸንሕ ኢና ይብሉኻ ኣለዉ ማለት እዩ። ሕጂ እዚ ሓደ ፊቸር እዩ ማለት እዩ ሓደ ጽቡቕ ፊቸር እዩ ምክንያቱ ኣየድልየንን እዚ ፋይል እዚ ኢልካ ክሎዝ ጌርካ do not save ኢልካ ካልእ መዓልቲ ግን ኣጣዒስካ ዝኹሉ ጽሒፍካ እዚኣ ዶክመንት ተድልየኒ ነይራ ኢልካ እንድሕር ደኣ ተጣዒስካ ክትረኽባ ትኽእል ኢኻ ማለት እዩ። ሕጂ ረአዩ እዚኣ ኣነ ሴቭ ኣይገበርኳን do not save ክብላ እየ ትርጉም መንባር ትብል እዚኣ ጽሕፈት ዘላታ ኣይተድልየንን እያ ኢለ ንኣብነት ሕጂ ከልግሳ እየ ማለት እዩ። ሕጂ do not save ስለ ዝበልክዋ እዚ ማይክሮሶፍት ወርድ ከይዓቀቦ ጽያ ኣለኹ እታ ዶክመንት ሪእዋ ኣለኹም ጠፊያ ኣላ ዋላ ኣብዚ ማይ ዶክመንት ዝጋጣም ተኸፊቱ ዘሎ ኣብዚ እውን ሴቭ ኣይገበርና እያ። ሕጂ ሴቭ ስለ ዘይገበርና እንታይ ኢና ንገብር መሊስና ማይክሮሶፍት ወርድ ንኸፍት እሞ ነዛ ፋይል እዚኣ ተጣዒስና ኣለና ስለዚ መሊስና ከነምጻ ኢና ማለት እዩ ክንጥቀመላ ደሊና ስለ ዘለና መሊስና ከነምጻ እንድሕር ደሊና ማይክሮሶፍት ወርድ ንኸፍት እሞ ዝኾነ ብላንክ ዶክመንት ንኸፍት። ሕጂ ዝኾነ ብላንክ ዶክመንት ምስ ከፈትና ኣብዛ ፋይል ምስ ኣተና ኣብዚ ባክስቴጅ ቪው ክመጸና እዩ ኣብዚኣ ኢንፎ ትብል ኣላ እዛ ቀዳሚት ትሪእዋ ዘለኹም ኣፍታ ኢንፎ ትብል ክሊክ ንግበር። ኣብዚኣ ኢንፎ ክሊክ ምስ ገበርና በዚ እንታይ ዝብል ኦፕሽን ኣላትና ኣብዛ ሳልሰይቲ ማኔጅ ዶክመንትስ ትብል ኣላትና ማለት እዩ። እዚኣ ሕጂ ዳውን ኣሮ ኣላታ ኣብዚኣ ኣፍታ ዳውን ኣሮ ክሊክ እንድሕር ጌርና ክልተ ነገራት ይመጻልና ኣለዋ ኣብዚኣ ትሪእዎን ኣለኹም። ተቐዳሚቲ ሪካቨር አንሴቭድ ዶክመንትስ ትብል ኣላትና browse recent unsaved files እዚኣ ተገድሰና ዘለና ዓላማ ተኻሊት ግን delete all unsaved documents ብላሎ ትሪኦሎ ነዘን ንሸውዓተ መዓልቲ ሴቭ ከይገበርናዮ ግን እቲ ማይክሮሶፍት ወርድ ባዕሉ ንግዚያዊ ኣቐሚጥልና ዘሎ ፋይል ብሙሉ እንድሕር ክድምሰስ ደሊና እዚኣ ክንጸቅጥ ኢና ማለት እዩ። ንሕና ግን ክንመልሶ ኢና ደሊና ዘለና ሓንቲ ፋይል ኣድልያትና ስለ ዘላ ከነምጻ ኢና ነዚኣ ሕጂ ሪካቨር አንሴቭድ ዶክመንትስ ክንብላ ኢና። ኣብዚኣ ክሊክ ምስ ገበርና ሕጂ ከተምጻልና እያ ኣብዚ ትሪእዎ ኣለኹም ቅድሚ ሕጂ ረእይዋ ኣይገድሰንን ኢለ ሴቭ ዘይገበርኮ ዶክመንትስ ኣለኒ ማለት እዩ። ሕጂ ሎም መዓልቲ እዚኣ እንደ ሰሪሕያ ነይረ በዛ ሰዓት እንደ ዝሪኣ ዘለኹ እዚኣ ዶክመንት 1 እዚኣ ክትከውን ትኽእል ምናልባት እዛ አንሴቭ ዝገበርኳ ማለት እዩ። ሕጂ እዚኣ ኻ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረት እያ ስለዚ መፈተኒ ዝገበርኳ ስለ ዝኾነት ሕጂ እዛ ዶክመንት 1 ትብል ዘላ ኣብዚኣ ኣቴ ሰሌክት ገይረ ንዓ ኦፕን ክብላ ሞስት ፕሮባብሊ ንሳ ክትከውን ትኽእል እያ ማለት እዩ። ወሪኹም ሕጂ እታ ትርጉም መንበር ትብል ፋይል ንሳ ኣምፅያትለያ ኣላ። ኣብዚ ላዕሊ ሕጂ እንታይ ይብለና ኣሎ ሪካቨርድ አንሴቭድ ፋይል ሴቭ ዘይገበርካዮ ፋይል ሪካቨር ጌርናልካ ኣለና ብለና ኣሎ። this is a recovered file that is temporarily stored on your computer temporarily ኢና ስቶር ኮይኑ ዘሎ እምበር ሴቭ ዘይኮነ ፋይል ምዃኑ ይነግረና ኣሎ። ስለዚ ሴቭ ክትገብሮ እንድሕር ደሊ ኮንካ ኣብዚ ኣቲኻ ሴቭ ግበሮ እዩ ዝብለኒ ዘሎ ማለት እዩ። ሕጂ ኣነ ሴቭ ኣዝ ኢለ ኣብዚ ከም በሓድሽ እዚኣ ኣብ ዶክመንትስ ኣቴ ኣብዚ ምናልባት ትርጉም መንባር ኢለ ሴቭ ክገብረ ኦኬ። ሕጂ ሴቭ ጌረ ኣለኹ ሴቭ ጌራ ስለ ዘለኹ ዋላ እዚ ክሎዝ እንድሕር ጌረዮ ትሪዋሎም ለካ ኩላ መጽያት ዘላ ክሎዝ እንድሕር ጌረዮ ኣፍታ ማይ ዶክመንትስ ምስ ኣተኹ ትርጉም መንባር ኢለ ሴቭ ስለ ዝገበርኩዋ ዳብል ክሊክ ጌረ እንድሕር ከፊተያ ኦልሬዲ ሴቭ ስለ ዝገበርኩዋ እቲ
دصحفكو دوكمنت وي تسرحكو صحفت او كصنحني مالتي سلازي زخونه عينت بجيجا يلين نيلكم سيف زي قبركم فايل بخمس أجواب غيركم ريكافر كتقبروا دماني تخولوا يخو مالتي تخاليت دماني إن هدا خدم صورة ليكم بمولو تي أنريكا إن هدا إنه كل جزء يلين نيل إن هدا تبلغونكم كا أفتزرانيا ينفولكم تأتو أو زمانيج دوكمنت آتيهم بمولو تي دليت all unsafe documents تبل نها كليك تقبروا بمولو خايد مسسلكم مالتي أنا هجيك كله سيف سلز قبركو تا أوبشن تفي الله مالتي باي جزيا حمتي كافتن كتقوموا لازلكم أزيا وزيتاويت زخونت فيتشرا بزخونة من قدي كتدليكم يا أخ تقدسوكم يا مهناتو بزحو جزي حال جزي تحويخكا عن سيف تسكت الله هلكا دونو سيف تسكت أمو نحوارو زتفق خوينون كسمعك يا خالي نعملت مصحف كتصحف ويلكا وي ريبورت كتصحف ويلكا كوما عينت نغرات كغوان فكا خلو اب كبيت چنقتي حتاتو مالتي حجي بخمس عينت غيركا كن كتملسو خم تخيل دماني كنفلطو خنكل علنا هراين بار حجي دما بزعبا سيفينج اوبشنز تبل حنتي اوبشن على بزعبا هنرينا مالتي مايكروسوفت وورد دوكمنت اتي الله ابزيا فايل لخاتي افايل مساتو ابزي اوبشنز زبلالو مالتي اوبشنز لنا مساتنا بز غوني اذا قصبو اسكنرينا ابزا سيف تبناتو حجبزا سيف تبن مساتنا دوكمنتنا سيف كنغبرو خلنا ابيناي بمتع عند فورماتينا باي ديفولت سيف كنغبرو ندل زلنا ابزخ نغران خدينا مالتي جيتري والله مزعجي نمتى يتأمنا زلو زحجي كاستمايز كنغبرو نخدنا كمي غيرنا ينا حدا دوكمنت تاتناسي باي ديفولت كعقو ندليم كاستمايز كنغبرو نخدنا مالتي هجي باي ديفولت save files in this format بوورد دوكمنت .docx غيركي باي ديفولت سعقب ينا نبلازرنا هجي سيف كنبلا خلنا كل غزي بوورد دوكمنت غيرا طريات عقبو زلا مالتي هنا ግን كل غزي زوونه لسرحنايو فايل بوورد 97003 دوكمنت فورمات غيرا نحدا عقبلنا تدل نحدا خوينا ذا كمبيوترنا ابز مصينا ينا نقيرو مالتي هجي كل غزي سيف مسبلنا كلهم توم سيف نغبرون فايلاتنا بوورد 97003 فورمات كعقب بيوم مالتي اجي زخانتا يستامنا نعملت حدا بوورد 2016 سراخيا دوكمنت بزح فيتشرز كله يخلي مالتي سوتات تقيم كال سراخيا دوكمنت نحدا بوورد 2003 زتقام سمس حابكايو ات فيتشرز خاص تقام كالو افتناتو كيكفت يخلي مالتي جنا كومباتابيليتي صقمالو غلغل خبلكا سلازخل كل جزء عند حدا افتي تتصرح دوكمنت نخال سبت بخون كاموت خال سبكا كمنات كعينت ناي مايكروسوفت اوفيس وورد ابلكيشن زي تقام حدا خوينو اكن قصالي بوورد 97003 دوكمنت فورمات غير كسيف غبريتو لا ابز مصيحه حنس عند قيركا كل جزء every time save تغورم دوكمنتس بز فورمات زي كعقوبيا مالتي اوكي عند حدا دليهم كابز بريتش تكست فورمات الله بوز عينت فورمات صالو انا هجي بتديفولت 2016 بوك وبري بز خيري مالتي قال ابز تايت ولالاتنا save auto recover information every 10 minutes زولالنا مالتي هجي بعلو زي مايكروسوفت وورد سيف ناغبري از خينت فايل مالتي هجي every 10 دقائق سيف كغوري مالتي هجي هم قليل عند حدا اسخم وي باور يخدا كامو اغاطامي سيف كغبر كيتا كمبيوتر كاتطفئ شعو دحار مسول اخاتا كمبيوتر كا نت مايكروسوفت وورد مسول اخايو اوتو ريكفر كتغورو تدلي ديخا عنتو يتصحفو زنبركاس دوكمنتسي اوتو ريكفر كتغورو تخلي خازبل اوبشن يمصالكاي مالتي هجي every time بعلو سيف ناغبر سلازخيد اذن نمتاي زطمكا خم قليلو زخونه شجر اب زغوان فكا اوان مولا سيف كيغبر كيات دوكمنت هلم مسبل اوتو ريكفر نختغبر يخلكا مالتي هجي انا زم منالوات every 5 minutes save انا auto recover save كتقبر ابسخ زي قال keep the last auto saved version if I close without saving بلنا الله تريوا لهم زي حجي اب قال فيديو نانكو لايك نمهارينا حدا غزي ايدلين نيز فايل لكا سيف كيغبر كايو تعصو مالتي دحارغن تطعس يليكا خوين صنح حجي كتمصالو تخيل منقدلو مالتي بفلاي اوشت شوعه معلتي مليسكا سيف كيغبر كا زطفا دوكمنت كترخبو تخيلي خامالتي اذا حجي ابكال فيديو نخل مهارينا حجي از بوتا زخانه ايتنكفو غن ابز بوتا يو زعقبو زلو مالتي ابزي يصنحو
ቴምፖራሪ ማለት ብግዚያውነት አው ሴቭ ገይርዎ ይጸንሕ ድሓረይ ንሕዳኸም ገለ ኢልካ ተጣዒስካሞ ደሊኻያ ታ ፋይል ኣለዎ መንገዲ ካብኡ ኣውቶ ሪካቨር ጌርካ ከተምፅኣ ትኽእል ኢኻ ማለት እዩ ካልእ ኣብዚ ዲፎልት ሎካል ፋይል ሎኬሽን ዝብል ኣለና ሕጂ ዩዥዋሊ ሴቭ ክንብል ከለና ኣታካ ናበይ ትወስደና ናብ ዶክመንትስ ኣትወስደና ባይ ዲፎልት ማለት እዩ ተረዲኣትኩም ንኣብነት እዛ ዶክመንት እዚኣ ፅሒፍና ኣለና ምሽ ኣብዚ ኸይደ ኣነ ሕጂ ሴቭ ኣዝ ወይ ገለ እንድሕዳ ኢለ ወይ ሴቭ እንድሕዳ ኢለ ተቐዳዲማ ናበይ ትኸይድ ትሪእዎ ኣለኹም ናብ ዩዘርስ ኮምፒውተር ኔም ኣሎ ሽዑ ናብ ዶክመንትስ ፎልደር እያ ትወስደኒ ማለት ባይ ዲፎልት ኣብዚ ከም ዝዕቅቦ ክዕቅቦ ዲኻ ትደሊ ዘለኻ ኢላ ትሕብረኒ ማለት እዩ ሕጂ ነዚኣ ክትቅይርዋ እንድሕደሊኹም ከኣኒ ኣብዚኣ ኣትዮም ትቅይርዋ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ዲፎልት ሎካል ፋይል ሎኬሽን ኣብነት ካልእ ፎልደር ህልወኩም ኣብቲ ፎልደር እቲ ዩዥዋሊ ሴቭ ክትብሉ ከለኹም ሲ ባይ ዲፎልት ኣብቲ ፎልደር እቲ ከም ዝዕቀብ ክትገብሮ እንድሕዳ ደሊኹም ኣብዚ መፂኹም ብራውዝ ትብሉ እሞ ንኣብነት ኣነ ሕጂ ኣብ ቪድዮስ ፎልደር ጥራይ እንድሕዳ ክትሓተኒ ይደሊ ኣለኹ ኮይነ ኣብዚ ቪድዮስ ፎልደር ገይረ ኦኬ ይብላ ማለት እዩ ሕጂ ዩዥዋሊ ሴቭ ክብል ከለኹ ናታ ቪድዮስ ፎልደር ከተምፃለያ ማለት እዩ ሶ زين سلست أربعة options رينا لنا تنقند قند مالتي تخال بوزح تزيتن كفكم مون زحاشي أبز شعو زهون المكيالات نحرقيركم أوكي لكم توصوا مالتي